السلام علیکم ناظرین، میں تہاݙا ہوسٹ اشرف جاوید ملک تہاݙی خدمت وچ حاضر، اور میرے نال اڄ ہن فہد اشرف ملک۔ فہد اشرف ملک 3 کلاس دے سٹوڈنٹ ہن، اور انہاں دی فرمائش ہئی، انہاں دی ضد ہئی کہ لوکاں نال الاواں، کجھ ڳالھیں کرݨا چاہندے ہن تہاݙے نال، تاں آن ایئر میں انہاں کوں گھن آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، فہد اشرف، اے ݙسو کہ ایں وقت تقریباً اساں سارے لوگ گھراں دے وچ موجود ہیں اور ٻاہر کینی سے ویندے پئے، ٻہوں کوئی ضروری ڳالھ یا کم ہووے، کوئی ہک بندہ ٻاہر ویندے، تاں لاک ڈاؤن the صورتحال ہے، 14 ݙینہہ کیتے لاک ڈاؤن لا ݙتا ڳئے دوبارہ، تاں اے کیا صورت بݨ ڳئی ہے؟ تساں کیا سمجھدے ہو ایں بارے اچ؟ دکاناں بند ہن، وݙے وݙے شاپنگ مالز بند ہن، ایویں کپڑے خریدݨ والے یا ول ایویں وݙے سٹور، ایویں چھوٹے چھوٹے دکاناں کھلے ہن، ضرورت دے چیزاں جتھاں ہوندن، سٹور ہوندن نا، اوہا چیزاں جتھاں ملدن۔ یعنی لاک ڈاؤن تساں سمجھدے ہو کہ ایں ڳالھوں لایا ڳئے کہ ضرورت دے چیزاں لوگ گھن سڳے تے باقی اپݨے گھراں اچ رہون؟ گھراں اچ رہوݨ کیوں ضروری ہے انہاں کیتے؟ کیا ایسا مسئلہ تھئے؟ کیا ڳالھ ہے؟ اے اگر گیدرنگ اچ ونڄوں، کہیں کوں اگر ہووے تاں تھی سڳدے ساکوں لڳ ونڄے، ٹچ ہی بندے کوں تھی ونڄے تاں ول پورے جسم اچ پھیل ویندے۔ یعنی کہ بیماری کوئی آ ڳئی ہے؟ او کیا بیماری؟ اے کرونا وائرس ہے، اے ساہ گھنݨ مشکل تھیندی ہے، کھانسی ہوندی ہے، زکام ہوندے۔ اچھا، کرونا وائرس دی وجہ کنوں یعنی کہ صورتحال ایسی تھی ڳئی ہے کہ ہنگامی حالات تھی ڳئے ملک وچ، تساں اے سمجھدے ہو؟ اچھا، ایں صورت وچ تساں ول کیویں ٹائم گزریندے پئے ہو اپݨے گھر وچ؟ اے اساں گھر رہندے ہیں، کھیݙݨ ہی کینی ویندے، تے کوئی وی انڈور گیمز کھیݙ گھدا یا ول ٹی وی ݙیکھ گھدا یا ول پڑھ گھدا۔ اچھا، یا سیل فون تے وی گیمز کھیݙدے وے، میں نوٹ کرینا تہاکوں۔ اچھا، تاں لاک ڈاؤن جیڑھا حکومت نے لائے، یعنی ضروری شاپس کھلے ہوون، میڈیکل سٹورز تھی ڳئے تے ٻئے کیڑھے تھی ڳئے؟ اے ہاسپٹل یا ہسپتال تھی ڳئے، بالکل، اور اے چھوٹے سٹور نہیں ہوندے، چھوٹے دکاناں۔ سبزی وغیرہ اور دالیں، پھل وغیرہ گھن گھن۔ اچھا، تاں لوگوں کیا کرݨا چاہیدا ہے؟ لوگ جیڑھا نہیں میں ٻاہر نکل ویندے اور کنٹرول نہیں تھیندے، گھر والے دا آکھیا نہیں منیندے، ٻال ٻاہر وی کھیݙدے ہیں، ہر ویلے ٻاہر کہیں نہ کہیں پاسوں ٻال چوری نکل وی ویندے نا کھیݙݨ کیتے۔ اساں تہاکوں تاں نہیں ونڄݨ ݙیندے، لیکن کجھ ٻال نکل ویندن، تاں انہاں دے بارے تساں کیا آہدے ہو؟ او نہ نکلن، او اپݨے ہتھ دھوون تے اپݨا دھیان رکھن، ایویں تاں ول ٻالاں کوں جلدی او تھیندے، چمڑدے۔ اچھا، ٻالاں کوں جلدی چمڑدے تاں ٻالاں کوں نہیں انہاں کوں خیال رکھݨا چاہیدا ہے۔ یعنی جتی ݙینہہ لاک ڈاؤن ہے، ٻالاں کوں گھر رہوݨا چاہیدا ہے۔ وݙیاں کوں کیا کرݨا چاہیدا ہے؟ وݙیاں کوں احتیاط کرݨی چاہیدی، انہاں کوں ہر پنج ادھے گھنٹے بعد ہتھ دھووݨے چاہیدے ہن۔ ہر ادھے گھنٹے بعد ہتھ دھووݨے چاہیدے ہن۔ نماز پڑھن وضو نال وی تاں کافی فائدہ تھیندے۔ وضو نال۔ اچھا، اے کتنے ملکاں اچ پھیل چکے ہݨ تک؟ اے 170 ملکاں کنوں زیادہ ملکاں اچ پھیل چکے۔ یعنی 170 توں زیادہ ملکاں اچ؟ اچھا، تے کتنے لوگ ایندے نال مر چکے ہن؟ 10,000 کنوں زیادہ شاید۔ 10,000 توں زیادہ، اچھا۔ تاں ایندا مطلب ہے ٻہوں پیچیدہ صورتحال ہے۔ ساکوں ایں کنوں ݙرݨا چاہیدا ہے کہ اتنے سارے لوگ پوری دنیا اچ مر چکے ہن۔ اتنا نہ ݙرو۔ اچھا، زیادہ نہ ݙرو۔ او کیوں؟ ہتھ دھووو یا ول اپݨی کیئر کریسو تاں کینا تھیسی۔ اچھا، ول ایݙا ݙرݨ دی لوڑ کینی اگر کیئر کریسو تاں۔ کیئر نہ کریسو تاں ول؟ کیئر نہ کریسو تاں ول خطرہ ہے۔ ول خطرناک صورتحال ہے۔ زیادہ توں زیادہ لوگ متاثر تھی سڳدن۔ تھی سڳدن۔ اچھا، تاں تساں ایں ڳالھ دے مطمئن ہو کہ ٹھیک کیتا ڳئے، لاک ڈاؤن the فیصلہ ٹھیک ہے؟ اچھا، صحیح۔ کوئی مشورہ ݙیوݨا چاہسو ٻئے ٻالاں کوں، جیڑھے ٻال کجھ ایسے شرارتی ہوندن نا، ٻالاں کوں ماء سݙی رکھدی ہے یا گھر وچوں اماں ابے کنوں ایویں چوری نکل ویندن، انہاں کیا کرݨا چاہیدا ہے؟ انہاں کوں گھر رہوݨا چاہیدا ہے، زیادہ نہیں نکلݨا چاہیدا۔ کݙاہیں کݙاہیں ایویں گیٹ تے کھڑ ڳیا، ٻاہروں ݙیکھ گھدا یا ول ایویں کوئی وی کھیݙ گھدا۔ سٹڈیز دا کیا کرݨا چاہیدا ہے؟ سٹڈی دا؟ سٹڈی کݙاہیں کݙاہیں پڑھ گھدا، اگر دل تھیوے تاں ایویں ہی پڑھݨا چاہیدا ہے۔ اچھا، صحیح ہے، یعنی کہ ٹائم ضائع نہ کرن، گھر اچ پڑھن، انڈور گیمز وی کھیݙن، گھر پڑھن وی صحیح۔ اچھا، صحیح تھی ڳیا۔ ٻیا تساں لوکاں کوں مزید کیا آکھݨا چاہندے ہو؟ او اپݨی کیئر کرن تے کیئر کرن۔ اور حکومت تے ہتھ دھوون۔ حکومت نے آکھے، حکومت نال ساریاں کوں فالو کرن۔ اچھا، فالو کرن کہ جیڑھے لوگ بچدے پن انہاں کوں۔ اچھا۔ اچھا، تھی ڳیا۔ ناظرین، فہد اشرف ملک دی خواہش ہے تہاݙے نال الاوݨ دی، اور فہد اشرف جو ہے، چھوٹا بیٹا ہے میݙا، اور میں تھورائت ہاں تہاݙا کہ تساں اے ڳالھ مہاڑ توجہ نال سݨسو۔ پیشگی میں تہاݙا تھورائت ہاں، اور دعائیں چ یاد رکھسو، اور فہد اشرف ملک کیتے وی دعا کریسو۔ ہݨ میں نعرہ لیساں، پاکستان زندہ باد۔ زندہ باد۔